يا كاشف الكرب يكشف كرب يوم كرب المؤمنين بهجة يا أخي كله حسين عليه الصلاة والسلام. يا يا هي او ام المصائب ادركني اللهم صل على محمد وآل محمد وجل فرج آل محمد بازار نہیں میں دیکھتا تلتی جا تیزر روک سجاد مہارا بی بی آدھی میں مسلم ویر دا ماتم کرنے بھامی رسیاں بچلا بی بی آدھی پتھر سمجھ کے بیادی ہے بلوار ترنال میں دے میں آخر پردا میں بشمائی جڑا بندے رو پی بات تو گئی جڑا بندہ نے لو سنگل جھولی بجاؤ جب کی حجبہ دی خیرات منگ سمیل ویش کافی دیر دی مجلس بان شروع بے بندہ رو رو کے تھک میں دے بشری تک آلے تھک مجنا تھک بے کوئی گلہ نہیں ذکر دی زدی قسمِ کربلا تو لے کے کوفہ کوفہ تو لے کے شام علی دیا دیا حسین رو دیا بھی جلگیا توڑی علاقہ بھی اپنے بطن بھی اپنے گھر بھی اپنے محلہ بھی اپنے مرضی دینا لو دے پہیا میری امام پہیا رو دین بھیڑا پہیا رو دین مرشزادیاں پہیا رو دین نہ ہونا کو کوئی روکے نہ لے نہ تو انہوں کے روکے نہ لے لے قرآن مظلوم دے ممبر دے کرو تا معوض کرو تا میرے باپ سیدہ دا بیٹے سلطان زاکری نے جیرے بندے رو دے پہیا کون روکے نہ لے کوئی نہیں جڑا پھران رو بیا کوئی نہیں سامرے دا کوئی پتھر مرے دا کوئی تماچے مرے دا کوئی تازیانی مرے دا کوفے دا بدا رہے علی دی دی دے کرنا تی آواز آیا سلام علیکہ یا بنت رسول اللہ میری سین سجک بیڈت سجاؤں دی رب دی ماں دے واسڑے کیا دے ماں سجک بینا وی کوفے دے مین گے ٹوٹے ویک میری سین جتے بیا مسلم دا کرتا ہے سا نظر آئے بیا دے واسڑے کیا دے حسین دا وکی میرا بھی سلام ہوئی مسلم دیا کھامن دے رکھا مستیا پیا بی بیا دی اللہ دینا ہوتے بھی ساروں دا کیوں ہے میری سیر سوال کی تیا اکیل دا بدلا اچھا میر کر کے آدھے میں اس ماستے پیا روں دا مر میں دیو نال بھی نا وادے تے نا کہے دید سے ور پیا او جی میں بھال گی گئی
ਵਿੱਚ ਖੇਮਿਆਂ ਦੀ ਉਸ ਵਾਦੇ ਵਿੱਚ ਮਰ ਜਾਏ ਸੈਯਦਾਂ ਦੇ ਸਭ ਕੁਝ ਹੋ ਮੁਸਾਫਿਰ ਬੀਬੀ ਕੁਫਾ ਜੈ